تماشا ݙکھائی رکھے۔ ہر ݙینہہ کوئی عجیب تماشا ݙکھائی رکھے۔ تیݙی طلب فقیر کوں در در پھرائی رکھے۔ مہربانی سائیں۔ ہر ݙینہہ کوئی عجیب تماشا بݨائی رکھے۔ تیݙی طلب فقیر کوں در در پھرائی رکھے۔ غیریں وی کہیں مقام تے معافی نہیں ݙتی۔ یاریں وی روز صدقے دا ٻکرا بݨائی رکھے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ مہربانی سئیں۔ غیریں وی کہیں مقام تے معافی نہیں ݙتی۔ یاریں وی روز صدقے دا ٻکرا بݨائی رکھے۔ اور بس پچھے ڳالھ مک ڳئی ہے۔ ڳالھ ہووے وی ڳالھ نہیں بݨدی۔ توں جیندے ٻاجھ رہ نیویں سڳدا، ساݙی انہیں دے نال نہیں بݨدی۔ واہ واہ، کیا بات ہے یار۔ مہربانی۔ مہربانی۔ واہ واہ۔ بس پچھے ڳالھ مک ڳئی ہے۔ ڳالھ ہووے وی ڳالھ نہیں بݨدی۔ توں جیندے ٻاجھ رہ نیویں سڳدا، ساݙی انہیں دے نال نہیں بݨدی۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ ناشاد صاحب، اساں پہلے ذمہ واریاں نبھیسوں، ولا کہیں یار دیاں یاریاں نبھیسوں۔ مہربانی سئیں۔ اساں پہلے ذمہ واریاں نبھیسوں، اسماء صاحب، ولا کہیں یار دیاں یاریاں نبھیسوں۔ نسے حالات دے قدمیں تے ڈھاندے، تغاریاں ہن توڑے باریاں نبھیسوں۔ مہربانی، مہربانی۔ نسے حالات دے قدمیں تے ڈھاندے، واہ واہ۔ تغاریاں ہن توڑے باریاں نبھیسوں۔ اور میں اے تاں نمی آہدا گناہگار نمی میں۔ تیں وانگوں محبت دا اداکار نمی میں۔ مہربانی، مہربانی۔ میں اے تاں نمی آہدا گناہگار نمی میں۔ واہ واہ۔ تیں وانگوں محبت دا اداکار نمی میں۔ ہݨ سوچ کے کر پیار دا آغاز میݙے نال۔ ہݨ پہلے جھیاں ڈھیر وفادار نمی میں۔ واہ واہ، کیا بات ہے یار۔ واہ واہ، خوبصورت۔ ہݨ سوچ کے کر پیار دا آغاز میݙے نال۔ ہݨ پہلے جھیاں ڈھیر وفادار نمھی میں۔ میں ڄاݨ کے تھی کھڑداں اوندے سامݨے میسا۔ او ایویں سمجھدے جو سمجھدار نمھی میں۔ واہ واہ، واہ واہ۔ میں ڄاݨ کے تھی کھڑداں اوندے سامݨے میسا۔ او ایویں سمجھدے جو سمجھدار نمھی میں۔ اور میں یاری دے وچ یار خسارے نمھی ݙیندا۔ تیں وانگوں منافع دا خریدار نمھی میں۔ اتنا وی میکوں سستا نہ سمجھو میݙے یارو۔ کھوٹا ہاں مگر اتنا وی بیکار نمھی میں۔ نہ کریں ولا اینجھا میݙے نال مذاقاں۔ نہ آکھیں ولا یار تیݙا یار نمھی میں۔ مہربانی، مہربانی۔ نہ کریں ولا اینجھا میݙے نال مذاقاں۔ نہ آکھیں ولا یار تیݙا یار نمھی میں۔ نئیں روک سڳیا ظلم تاں تاڑیاں وی نی ماریاں۔ بے پھر ہاں مگر ظالم دا طرفدار نمھی میں۔ مہربانی۔ نئیں روک سڳیا ظلم تاں تاڑیاں وی نی ماریاں۔ بے پھر ہاں مگر ظالم دا طرفدار نمھی میں۔ یوسف اوندی زندگی ہے جیندے نال گزارے۔ ہݨ بݨدا اوندے راہ دی دیوار نمھی میں۔ مہربانی۔ سر تے اسمان چئی ودے ہاسے۔ کہیں دا احسان چئی ودے ہاسے۔ سر تے اسمان چئی ودے ہاسے۔ کہیں دا احسان چئی ودے ہاسے۔ لوگ اعمال پئے ݙکھیندے ہن۔ اساں گزران چئی ودے ہاسے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ سر تے اسمان چئی ودے ہاسے۔ کہیں دا احسان چئی ودے ہاسے۔ لوگ اعمال پئے ݙکھیندے ہن۔ اساں گزران چئی ودے ہاسے۔ واہ۔ مہربانی سئیں۔ چھوڑ بس نہ پچھ اداسی دا سبب، درد ہن بس ڈھیر سارے درد ہن۔ چھوڑ بس نہ پچھ اداسی دا سبب، درد ہن بس ڈھیر سارے درد ہن۔ ݙیکھ ساݙے منہ تے رت نئیں رہ ڳئی، ݙیکھ ساݙے چہرے پیلے زرد ہن۔ مہربانی۔ ایندے نال باوفا ہک یار ہا، ہݨ نئیں ریہا۔ واہ، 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 واہ۔ مہربانی سئیں۔ واہ، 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 واہ۔ باوفا ہک یار ہا، ہݨ نئیں ریہا۔ ٻہوں زیادہ پیار۔ ٻہوں زیادہ پیار ہا، ہݨ نئیں ریہا۔ مل ونڄی تاں آکھ ݙیویں یار کوں۔ ہائے۔ او جیڑھا اعتبار ہا، ہݨ نئیں ریہا۔ واہ، واہ۔ مل ونڄی تاں آکھ ݙیویں یار کوں، او جیڑھا اعتبار ہا، ہݨ نئیں ریہا۔ زندگی کوں آکھ آیاں الوداع۔ الوداع۔ سر میݙے تے بار ہا، ہݨ نئیں ریہا۔ واہ، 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 واہ۔ زندگی کوں آکھ آیاں الوداع۔ سر میݙے تے بار ہا، ہݨ نئیں ریہا۔ اور آخری ساہ تاݨی تݨدا رہ ڳیاں۔ میں توں پاݨی تار ہا، ہݨ نئیں ریہا۔ واہ، واہ۔ بخت ہا تاں یار میݙی جھوک تے، بھیڑ ہئی بازار ہا، ہݨ نئیں ریہا۔ ایویں ہک ٻی غزل، دیوانے ہیں وفا ݙیوݨ لڳے ہیں۔ دیوانے ہیں وفا ݙیوݨ لڳے ہیں، پتھر جھل کے دعا ݙیوݨ لڳے ہیں۔ دیوانے ہیں وفا ݙیوݨ لڳے ہیں، پتھر جھل کے دعا ݙیوݨ لڳے ہیں۔ توں ول ایندا حشر کر پہلے وانگوں، اے دل تیکوں ولا ݙیوݨ لڳے ہیں۔ آہا، آہا۔ واہ۔ توں ول ایندا حشر کر پہلے وانگوں، اے دل تیکوں ولا ݙیوݨ لڳے ہیں۔ ساݙیں نسلیں تے قابض بے شعوری، اساں تیکوں مٹا ݙیوݨ لڳے ہیں۔ ساݙیں نسلیں تے قابض بے شعوری، اساں تیکوں مٹا ݙیوݨ لڳے ہیں۔ او آندا پئے مسلسل یاد ساکوں، اساں جیکوں بھلا ݙیوݨ لڳے ہیں۔ او آندا پئے مسلسل یاد ساکوں، اساں جیکوں بھلا ݙیوݨ لڳے ہیں۔ ولا یوسف ٹکردے پئے ہیں اوکوں، ولا خود کوں سزا ݙیوݨ لڳے ہیں۔ ہݨ جان دے دشمن تے ایہو وار کریجے۔ مہربانی۔ ہݨ جان دے دشمن تے ایہو وار کریجے، ݙینہہ رات لڳاتار ایکوں پیار کریجے۔ مہربانی سئیں۔ ہݨ جان دے دشمن تے ایہو وار کریجے، ݙینہہ رات لڳاتار ایکوں پیار کریجے۔ میں آہداں ٻڈھیپے کوں مصلے تے گزاراں۔ ہاں، ہاں، واہ، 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 واہ۔ میں آہداں ٻڈھیپے کوں مصلے تے گزاراں، دل آہدے ولا عشق دا اظہار کریجے۔ واہ، واہ۔ مہربانی۔ میں آہداں ٻڈھیپے کوں مصلے تے گزاراں، دل آہدے ولا عشق دا اظہار کریجے۔ جو شخص اتھاں ظلم دے برعکس الاوے، نئیں ٹھاندی اوکوں چوک تے سنگسار کریجے۔ جو شخص اتھاں ظلم دے برعکس الاوے، نئیں ٹھاندی اوکوں چوک تے سنگسار کریجے۔ نکھیڑا یار دا میݙی طبیعت راس نئیں کیتا۔ کیہاں آکھاں دوا دارو طبیبیں خاص نئیں کیتا۔ ساکوں علم آ ساݙی دھرتی کوں راہزن پئے لٹیندے ہن۔ اساں بس نندر کیتی ہے، اساں احساس نئیں کیتا۔ مہربانی۔ ساکوں علم آ ساݙی دھرتی کوں راہزن پئے لٹیندے ہن۔ اساں بس نندر کیتی ہے، اساں احساس نئیں کیتا۔ اوں آکھے جان چاہیدی ہے، میں آکھے جان بسم اللہ۔ اوں آکھے جان اوں آکھے جان چاہیدی ہے، میں آکھے جان بسم اللہ۔ اوکوں ہجھ ہئی، ساکوں پھر ہا، اساں بے آس نئیں کیتا۔ مہربانی سئیں۔ اوں آکھے جان چاہیدی ہے، میں آکھے جان بسم اللہ۔ اوکوں ہجھ ہئی، ساکوں پھر ہا، اساں بے آس نئیں کیتا۔ معمولی معاملے دے وچ کنارہ کر کھڑئیں میں توں۔ شکر ہے میں تیݙی تݙ تے وݙا کوئی ٹاس نئیں کیتا۔ مہربانی سئیں۔ معمولی معاملے دے وچ کنارہ کر کھڑی میں توں۔ شکر ہے میں تیݙی تݙ تے وݙا کوئی ٹاس نئیں کیتا۔ ملیے جو کجھ گھدے سے چا محبت دی تجارت وچ۔ نفع نقصان دا یوسف کݙاہیں وسواس نئیں کیتا۔ نکھیڑا یار دا میݙی طبیعت راس نئیں کیتا۔